جلوس باس و ماتم کو دا ماتم اجازت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کڑے متازی دین مکمل دے نو چی دین مکمل دے نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا زمانہ کی لو لو صحابہ اکرام شہیدان شویدی وفات شویدی حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید شو او دی شہادت چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمر خپکڑے دے سمر جڑولے دے لیکن دی دا ماتم سا خبر ثابت نظر عثمان ابن مزعون رضی اللہ تعالیٰ عنہ دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بچپن ملگرے شہید شو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سر تا ولاڑو وی جڑل ماتم نہ دیکھڑے منتا پا مڑو بانے دا ماتم طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ رکھو دلے او بیا ماتم سنگا پا زان بانی راکی دا زان وحل شروع کا او بیا تیرہ چاڑے رواخلا زان پہ وحا او زان زخمی کا دا طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دکھو دلے ام پا دی بانی خو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ پا دا غورزو کی والے شوئے دے ام آغا پا دی طریقہ شہید کرے شوئے دے نو تا یاد دا چا مناوے لیکن دا دی ماتم دا دی جلوسونو دا زان وحلو دا طریقہ تاسو یقین وگے دے اہل تشیع چ سمرا مشران دی علماء دی داغی تقریر نمرا روان دی دا زمون پا طریقہ کی زمون پا دا شیعہ مذہب کی دانشتے دا خلقو دا زان نجوڑ کری دی وورس کاروٹی بلی کا او پدی کی ورخی جا پدی بانی خو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرد اخپل اولاد او لطول خاندان اگر شہادت ورکڑا اس وزا والے شوئے دے نو دا خو یاد ندے دا خو دا ماتم طریقہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ندے خود دے البتہ مونتا دا یاد بناو حالو یو طریقہ خود دے دا کردار یاد بناو کئی دا کردار نو کردار سدے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ چی شہادت ورکڑے دا سر پارا دا یزید خلاف چی ادھرے دلے ہو دا آغا پلاسی بیعت نہ کہو ولے نہ کہو غوی کنا سر داد نہ داد دست در دست یزید سر ورکو دا یزید سر بیعت و نکو ولے دا آغا دور رس نگاہ دالی دل چی خلافت روان دے پخپل طریقہ بانے پلار چی رخصتی کی عضوی تا خلافت حوالہ کئی دا خلافت بن پاتی چی ملوکیت با شروع شی بادشاہت با شروع شی نو بادشاہ بیا خپل بچی تا حوالہ کئی کنا او دا ٹول خلافت با ملوکیت تا بدل شی او یو تاریخی موڑ دے دا دورست نگاو چاگلی دل سر ورکو دا قبول نکو مونتا یو مثال پر خو دو کنا دا ہر بادشاہت خلاف دا ڈکٹیٹرشپ خلاف او دا ہر ڈکٹیٹر خلاف پاسی جنگ ہو گئی آگے تک سوکم تیار نہیں دی ڈکٹیٹران مسلط دی پا دنیا دین اسلام اور ہر سی رخپولان دی کڑی دی نوار سا نکو دا دی کس کار زمونگا نشتے لیکن مونگ با ماتم کو مونگ با جلوس باس مونگ با بیا مونگ با سنیان پخو خوراکونا با تیارو پا دیش پوانیم دے خیخی ڈوڑائی گانی پخی اغل تا غم شویو دے دلتا ڈوڑائی گانی پخی لا الہ الا اللہ لا الہ الا اللہ